بسم الله الرحمن الرحيم. أهلا وسهلا ومرحبا بجميع الطلبة اس ام بي سي 1. دونك غادي نخدمو للسيري نيميرو 2 لو موديل دو thermochimie. Donc l'exercice numéro 1. Un système en constitué de 0,5 mol d'azote Ne gaz dans un cylindre. Dans l'état initial, état 1. Donc, la pression 1 est égale à 2,08 fois 10 à la puissance 5 bar. Et le volume 1 est égal à 6 litres pour une température T1. On investit le suite dans la transformation suivante. Donc, la transformation 1 en maintenant la pression constante. Donc, on a la transformation 1, l'état 2. Donc, on a la transformation isobar, la pression constante. Dans la pression constante, on pose à l'état d'équilibre E2. E2, c'est état. On a refroidi le système jusqu'à T2 est égal à T1 sur 2. Donc maintenant, T2 est égal à T1 sur 2. La transformation P, en maintenant le volume constant, on passe à l'état d'équilibre l'état tel que T3 est égal à T1. Le volume constant est isocourt. L'état 2, l'état 3, isocourt. Donc, T3 est égal à T1. Transformation C, en maintenant le température constant, la transformation I au vécu en augmenté très lentement le volume jusqu'à retrouve à l'état 1. Donc, la première question, calculer les valeurs de P et V et T pour deviner complètement chaque état. Donc, on a l'état 1, l'état 2, la pression constante, on a les données. Deuxième, l'état 2, l'état 3, le volume constant, on a les données là-dedans. ومن l'état 2 l'état 3 او من l'état 3 ل 1 كنعطيو التمبيراتور كونستون. دونك غنديرو واحد الشيما. دونك تي دي جوج اكزيرسيس نيميرو 1. دونك عندنا ايطا 1 غنكتبو بحال هاد الشيما. شنو عطانا؟ دونك عطانا بي 1 و في 1. دونك بي 1 est égal à 2,08 fois 10 à la puissance 5 bar. ثم عطاونا لو فوليوم 1 est égal à 6 لتر. نقدروا نحولوها باش ما تعنكش في حساب. هي 6 fois 10 à la puissance moins 3 متر كوب. et لو température تي 1 ما عرفناش شحال كتساوي. من ليطا 1 ليطا 2. دونك هذه ليطا 2 اش عندنا؟ قلنا عندنا قال لك لو بريسيون كونستون. دونك عندنا بي تيغالا كونستون. بي تيغالا كونستون. دونك اشنو عطاونا لي دوني؟ عطاونا سي دي بي 2 عرفنا يعني هي بي 1 باسكو عندنا الترانسفورماسيون ايزوبار يعني هي 2,08 فوا 10 على بويسونس 5 بار. ثم عطينا ان تي 2 تيغالا تي 1 سير 2. لو فوليم 2 حتى هو ما عارفين شحال كيساوي. من ليطا 2 الى ليطا 3. دونك ايطا 3. دونك ليطا 3 دونك عطانا هنا في كونستون. دونك نديرو واحد الشيما. دونك نديرو هي في 2 تيغالا في 3 تيغالا العلم. وكذلك عطاونا ان تي 3 تيغالا تي 1 اللي هي حتى هي غنحسبوها من بعد. ثم لو بي 3 حتى هي ما عارفيناش. من ليطا 3 ليطا 1. دونك من ليطا 3 ليطا 1 اشنو عندنا تي كونستون. دونك هذه سي تان شيما باش يمكننا نحسبوا يعني هذوك البارامترات اللي ما خاصينا نحسبوا. دونك نجيبوا واحد الكالكولاتريس باش يمكننا نحسبوا هاد الامر. دونك بروميير كيسيون نوجد هاد الكالكولاتريس باش ديريكتومون باش نحسبوا. دونك بروميير كيسيون دونك غنكالكيليو تي 1. Donc T1 à quoi est égal? Donc on a
on a P1 V1 est égal à NRT1 حيت عندنا حنا ال V و P N تا هي كاينة في لي دوني ها هي 0,5 مول دونك غنلعبو بهاد نجونغليو بهاد العلاقة دونك T1 est égal à هي P1 V1 sur NR est égal à نديرو لي فالور 2,08 fois 10 à la puissance 5 fois 6 fois 10 à la puissance moins 3 باسكو خص ضروري تكون عندنا بالمتر كيوب لأنه عندنا R سي كونستون تا هي بمتر كيوب يعني جول فوا مول فوا يعني فوا المول موان زه فوا الكيلفين موان زه دونك N سي 0,5 فوا 8,314 دونك نكالكيليو T1 دونك نكالكيليو دونك نستعملو الآلة الحاسبة 2.08 نضرب 10 أس 5 عفوا fois 6 fois 10 à la puissance moins 3 divisé par 0,5 fois 5 fois 8 تيغالا دونك عطاتني 300,21 كيلفن دونك حنا حصلنا على تي ان دونك نجيو نروبلاسي هنا ناخذ واحد الكولور باش دونك تي ان ايتيغالا هي 300,21 كيلفن دونك انا تحصلت على هنا بما ان عندي ليطا 3 وليطا 1 ترانسفورماسيون ايزوتيرم دونك تي 3 ايتيغال تي 1 يعني هي 300,21 كيلفن دونك انا تحصلت على هاد القيمه دونك هنا يمكن ليا تاني نقسم هذيك تي 2 كتساوي هي نقسمو على جوج دونك انا قسمت على جوج دونك عطاتنا 150.10 150.10 كيلفن انا دابا تخلصت من سميتو دونك هنا عندنا في 2 سنكالكيلو في 2 دونك لا ميم شوز اون ا P2 V2 est égal à NRT2 ça donne V2 est égal à NRT2 sur P2 ونعاودو لي فالور 0,5 fois 8,314 fois 150.10 divisé par P2. P2 quoi est égal c'est 2,08 fois 10 à la puissance 5 من جات هادي لأن عندنا ترانسفورماسيون ايزوبار دونك عندنا ترانسفورماسيون ايزوبار دونك P1 est égal à P2 دونك نكالكيليو هاد سات فالور 0,5 fois 8, fois سي تري امبورطون هاد التمرين ساهل مفيش شي حاجة لي دونك نحولو دونك عطاتنا 2.99 فوا 10 على بويسونس موان 3 دونك نديرو هي 3 فوا 10 بويسونس موان 3 دونك نحلو دونك في 2 تيغال 3 فوا 10 على بويسونس موان 3 متر كوب نمشيو تاني نشوفو شنو خاصنا تاني دونك هنا غادي نكتبو هنا هي 3 مضروبة في 10 أس ناقص 3 متر كوب دونك هادشي مع عمرض باقا لنا هادشي دونك بما ان عندنا الترانسفورماسيون ايزو كور لو فوليوم كونستون دونك في 2 تيغال في 3 هي 3 فوا 10 على بويسونس موان 3 متر كوب دونك هنا خاصنا هنا بي 3 دونك لا ميم شوز ليكواسيون ديتا اون بي 3 في 3 est égal à 1RT3 donc P3 est égal à 1RT3 c'est V3 est égal à 0,5 fois 8,320 هي 300,21 والفي 3 هي 3 في 10 على بويسونس موان 3 est égal très important calcul donc 0,5 8 فوالا كالكيليو دابا الحساب اللي كيدي شويه الوقت دونك عطينا هي 4.15 فوا 10 على بويسونس 5 باسكال دونك بي 3 دونك كملو هاد الشيما يعني هي 4.15 فوا 10 على بويسونس 5 بار
دونك هنا لي بروميير كيسيون حنا جاوبنا عليهم. دونك غنمشيو ل دوزيام كيسيون. دونك نقربوا شويه اش بان لكم. دونك دوزيام كيسيون représenter les transformations sur un diagramme. Hein? Donc, on dirait un diagramme. Donc, P بدالة V. Donc, diagramme. Donc, deuxième question. Donc, diagramme يكون على هذا الشكل. هنا فوليم وهنا البريسيون. دونك غنحطو ليطا بار ليطا. دونك ليطا دونك باش نسهلو المأمورية شكون عندنا ايزوباغ. دونك عندنا ليطا 1 ليطا 2 سي ايزوباغ. دونك غيكون عندنا نشوفو لو فالور ديال فوليم. دونك هادي صغيرة هادي كبير. دونك غيكون عندنا ايزوبار. دونك غتكون عندنا واحد الفوليم مثلا هي 3 مضروبة في 10 أس ناقص 3. هنا مثلا 6 مضروبة في 10 أس ناقص 3. دونك عندنا هادي هي اللي غتكون ليطا. دونك غتكون هي ليطا أ وهادي هي ليطا بي. عندهم هنا بي أ إتيكالا بي بي. وعندهم لو فوليم دو في بي وهذا لو فوليم دو في ا. دونك غنمشيو دونك هي هادي. دونك غنمشيو للترانسفورماسيون ايزوكور. دونك عندنا عندنا ايطا 2 ايطا 3. دونك عندهم ايزوكور. ها لا ميم. دونك نمشيو نشوفو البريسيون شكون كبير شكون صغير. دونك هذا عندو صغير وهذا كبير. دونك غادي نطبقو الصغير على الكبير. دونك غيكون هنا نشوف لا ميم. غيكون عندهم لا ميم فالور 3. دونك غيكون هو دونك ليطا. دونك غيكون هنا دونك هادي ليطا 2 ليطا 3. دونك غيكون عندنا ايزو كور لا ميم فوليم ولكن لا بريسيون مختلفة. يعني بي يعني ليطا 3 كبر من ليطا 2. ها فوالا. دونك هادي هي السي. دونك من السي ل ا عندنا دونك من السي ل ا عندنا ايزوتيرم. دونك غيكون عندنا دياغرام بهاد الشكل. دونك من ا ل بي من بي ل سي و سي ل ا. دونك غيكون عندنا بهاد الشكل. دونك هذا سي ان دياغرام. ها دونك عندو هذا سور لو بريسيون سي. دونك عندنا هنايا في بي كيساوي في سي. فوالا سي ان دياغرام كوم سا. نمشيو لي كيسيون نيميرو 3. Pour les trois transformations A, P, C, calculez les valeurs de l'énergie mécanique et de l'énergie thermique et l'énergie interne échangée. بمعنى قال لك كالكيلينا لينيرجي ميكانيك. دونك اللي غادي يشوف لينيرجي ميكانيك ما يفهمهاش ولا ما غاديش. دونك لينيرجي ميكانيك سي ان لو طرافاي. لو طرافاي تيغال موان بي سور موان بي فوا دي في. و l'énergie thermique c'est le quantité de chaleur. Le quantité de chaleur et l'énergie interne delta I est égal à delta petit delta de quantité de chaleur plus petit delta de travail. Donc troisième question. Donc le travail on a le travail من A مثلا B est égal à moins P dV. دونك لو ترافاي من ا نحو بي كتساوي الانتيغرال موان بي دي دو في من في ان ل في دو. دونك بما ان عندنا من ا ل بي عندنا ترانسفورماسيون ايزوبار. دونك عندنا يمكننا نخرجو ديك يمكننا نخرجو لو بريسيون. دونك سي كونستون. دونك غتبقى لنا دي في. الانتيغرال او بريميتيف دو في سي هي في. دونك غتولي عندنا لو ترافاي اونتر ا ل بي إتيغال هي موان بي في دو موان في ان. دونك كنعوضو هي 2.08 فوا 10 على بويسونس 5 واحد الموان عامل لي 3.10 مضروبة في 10 أس ناقص 3 ناقص 6 مضروبة في 10 أس ناقص 3. دونك نديرو لو كالكيل بسرعة. 2.08 في 10 على بويسونس 5 نحلو واحد القويس. 3 مضروبة في 10 أس ناقص 3 موان 6 فوا 10 على بويسونس موان 3 إتيغالا هي موان. نسينا واحد الموان هي 600
و24 جول. دونك لو طرافاي اونتر ا اي بي. دونك عطني هاد لا فالور. دونك نمشيو نكالكيليو باش نصغر شويه الصورة باش يبقى يبان لكم داكشي مزيان. التمرين راني زوين راني فيه، ولا لاحظتوا اللي ما كتحسش بانه فيه تيرمو شيمي، كتحس بانه فيه تيرموديناميك، لان كتخدم تيرموديناميك هما بجوج متعلقين بعضياتهم بزاف. دونك نمشيو نكالكيليو كونتي دو شالور، يعني لو كونتي دو شالور يعني دلتا ا نحول بي تيكال هي سي بي بار دي دو تي. سي بي بار هي سي بي بار تيكال هي ان فوا سي بي. دونك خصك تعلق بالنومبر دو مول، نقولوا كاباسيتي ماستيك، كاباسيتي كالوريك ماستيك. دونك بما ان عندنا البريسيون كنديرو سي بي بريسيون كونستون، دونك نديرو سي بي. دونك كونتيني دو شالون اونتر ا نحو بي، دونك هي لانتيغرال دو سي بي نديرو واحد ان سي بي دي دو تي اونتر تي ان اي تي دو اي تي كالا. دونك عندنا عطينا مو ان 0,5 فوا كنا نخرجو هاديك كاباسيتي لنا سي كونستون لانتيغرال تي ان تي دو دي دو تي اي تي كالا نحسبو. دونك هي عطينا هنايا تي دو موان تي ان اللي هي، دونك غنحسبو هادي، دونك غنكتبوها ونحسبو 0,5 فوا 29,1 تي دو غتكون هي 150,21 اولا 10 موان 300,21. دونك يتيكال دونك 0,5 فوا 0,1 فوا 50,10 موان 300,21 يتيكال. دونك عطاتني هي موان 2184,6 جول. دونك هادي لو كونت دو شالور ا نحو البي. دونك غادي نحسبو دلتا اي يتيكال هي دلتا دبل بي ا بي بليس ا شا ا بي من ا نحو البي. دونك تو سامبلومون ديك لي فالور اللي خرجتنا موان على 600 خرجتنا 600,24 موان ماشي موان بليس عفوا. دونك نديرو هنا بليس 600 عطاتنا يتيكال هي 1560,5 جول. دونك هادي دلتا من ا ل. دونك هادي كالكينيناها تري امبورطون. دونك غنمشيو ليطا 2. دونك غناخدو طرافاي اونتر بي نحو سي تيكال هي موان بي دي دو في. دونك عندنا ترانسفورماسيون ايزو كور، دونك لو فوليم كونستون. إلا كان عندنا لو فوليم كونستون دونك دي دو في تيكال زيرو، دونك لو طرافاي اونتر بي ل سي تيكال زيرو. دونك غنمشيو نحسبو كونتي دو شالور من ا نحو بي تيكال هي، دونك عندنا سي في باغ دي دو تي. وهنا دابا في الامتحان في التمرين ما عطيناش السي سي في، ما عطينا السي بي. دونك كيفاش غادي نحسبو السي في؟ تو سامبلومون عندنا واحد الغولاسيون. دونك عندنا سي في سي بي باغ موان سي في باغ تيكال ا ار. دونك نقدروا نشتغلوا بهذه اولا. المهم عندنا سي بي باغ موان سي في تيكال ا ار. دونك سي في باغ تيكال، دونك الى دينا الاخرى غتولي هي سي بي باغ موان ار. دونك غادي نطبقوا هاد العلاقه. دونك غتولي هي سي في تيكال سي بي باغ هي فاصلة واحد ناقص 8 ونتأكدوا بأن دي جول كيلفن موان زائد نعم موان موان زه 4. دونك نكالكيليو
دونك 29,1 موان 8 دونك عطاتنا سيدي هي 20,786. هادي سي في بار. دونك جول كيلفن موان 1 مول موان 1. دونك إلا شناهيا السي في تاني؟ هي السي في تيقالا هي 0,5 ياه مضروبة في هاد العدد باش نحيدو ديك باغ. دونك غنضربوها في 0,5 تعطينا السيدي هي 10. هي 10 بلاتي نردو الكاليكاتريس 10,4. دونك السي في غتولي هي جول كيلفن موان 1 حيت مشات المول مع المول ونكالكيليو سات فالور. دونك نكملو هنا. دونك عطاتنا هي كونتيتي دو شار اونتر بيل سي كتساوي هي 10,4. دونك غنديرو لا فالور اونتر بي سي. شنو عندنا بي سي؟ دونك غتكون عندنا هاديك 150. دونك غتولي عندك 300 ناقص. دونك 300,21 موان 50,10. دونك نكالكيليو. دونك عطاتنا 10,4 فوا 300,21 ناقص 150,10 تيقالا عطاتنا 1506.1 جول. دونك هادي كنت تشارو من بي نحو سي. دونك اي دلتا اي من بي ل سي كتساوي هي الترافاي من بي ل سي بليس انتشار من بي نحو سي. دونك دلتا اي دي سي كتساوي او نحيدو هاد دلتا اي. دونك غنجمعو عطينا هي 1506.1. علاش؟ لانه لو كنت لانه الترافاي كيساوي زيرو لانه باسكو عندنا الترانسفورماسيون ايزو كور. دونك نمشيو ليطا 3 غنحسبو لو ترافاي اونتر سي ل ا. يعني ليطا 3 ليطا هي موان بي دي دو في. وهنا اغلبيه ديال الطلبه انهم غيغلطون. دونك عندنا بما ان عندنا ترانسفورماسيون ايزو تيرم يعني تي كونستون. دونك غتولي عندنا بي في تيقال ان ار تي. هذا سي كونستون يعني كونستون في هاد الحاله. دونك غوبلاسي بي ان ار تي سور في. ونجي ندير لو طرافاي من سي نحو الأ كتساوي هي موان ان ار تي سور في دي دو في. دونك ندخل لانتيغرال غتولي هي سي ا لانتيغرال ديال غنخرجو هادي موان ان ار تي لانتيغرال دي في سور في اونتر في في 3 في 1. نكالكيليو موان 0,5 فوا 8,31 فوا لو طومبيراتير يعني لا ميم طومبيراتير هادي 20 مضروبة يعني في 3 موان في 1. نشوف شحال عطاتنا لا فالور ديال في 3 و في 1. يعني الشيما كتنفعنا مزيان 3 وخرى 6. الشيما كتنفعنا مزيان. دونك هنا عندنا 6 مضروبة في 10 أس ناقص 3 موان 3 مضروبة في 10 أس ناقص 3. دونك كالكيلي لو طرافاي اونتر سي ل أ. دونك غتعطينا سي ديالك هي موان 0,5 فوا 8. الكاليكاتريس خاصكم تضبطوا لانه بعض المرات راه كيغلطوا. يعني ما درنا شي اورو القوس يكون تحت. عطاتنا هي هادشي منطقي. بلاتي 300 مضروبة في 6. عفوا الإيلين. عفوا هنا راه الإيلين. هنا الإيلين عفوا. دونك ستكون هنا الإيلين ديال كذا مو الإيلين ديال كذا. دونك كنعتذر ديزولي. انا غادي نصلح هاد الخطأ. فوالا غادي نعلق أقواس ونصايب. عطاتنا هي ناقص
6.5.02 جول. دونك غنمشيو للكونتيتي دو شالور، يعني كونتيتي دو شالور من نحو سي ل أ كتساوي سي مثلا سي دي دو تي، بما أن عندنا ترانسفورماسيون ايزوتيرم يتساوي زيرو. دونك لو دلتا اي تيكال من سي ل أ كتعطينا هي ترافاي لي هو موان فيغيل سي ل زيرو جوج جول. فوالا حنا كالكيلينا هادشي، ها لي كالكيل. Voilà. Donc, calculer la variation d'énergie interne pour le transformant A, B, C, expliquer le résultat dans le transformation du système est régi et fournit l'énergie thermique de l'énergie mécanique. Donc, اش غنديرو غادي نجمعو هاد دلتا اي وضروري خصها تعطينا زيرو، ضروري خصها تعطينا زيرو اللي معطاتنا زيرو. دونك كالكيل خاطئ. نمشيو اسيدي دقة دقة اسيدي، نمشيو للأولى اسيدي. دونك الأولى عطاتنا اس ستة دونك غادي نجمع هاديك دلتا اي كاملة وغادي نشوف شحال تعطينا. يعني الا ما عطاتناش واحد لا فالور يعني راه عندنا شي خطأ، راه عندنا شي خطأ. بلاتي دونك عطاتني زيرو. دونك لا سوم دو دلتا، دونك دلتا اي يعني التوتال غنسميها التوتال هي دلتا اي من ا ل بي بليس دلتا اي من بي ل سي بليس دلتا اي من سي ل ا. دونك عطاتنا هي زيرو.